العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. هڪ سورة فاتحه انهن مرحومين جي لاء جن زهرا جي ٻچڙي جي هن عزاداري جو بنياد رکيو. بسم الله الرحمٰن الرحيم الحمد لله رب العالمين الرحمٰن الرحيم مالڪ يوم الدين اياڪ نعبد و اياڪ نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم صلوات. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات. الحمد لله الذي نور قلوبنا بولاء الحسين. گڏجي صلوات. وشرح صدورنا بمعرفة الحسين وغفر ذنوبنا بمحبة الحسين. گڏجي صلوات. الذي قال عند وقت وداعه من الخيام يا زينب ويا أم كلثوم ويا رقية ويا سكينة ويا جارية أمي زهراء. عليڪن من سلام. زخمي بڻجي قناعت جي ٻاهران اچي بيٺو آ غريب زهرا. فرمائن ٿا منهنجي نازن واري ڀيڻ ڪوئي پراڻو ڪپڙو هجي او شام جي ملڪه مون کي ڏي مان پيشانيء تي پٽي ٻڌان. سانئڻ فرمائي ٿي جي چوين ته جنت مان گهرائي ڏيانء، تون ته جنت جي جوانن جو سردار آن. حسين فرمائي ٿو ڀيڻ او منهنجا قاتل بکيا آهن. او منهنجي ڀيڻ منهنجو لباس به لٽي ويندا. هڪڙي ڳالهه ٻڌايان توهان ٻڌو آ نه امير المومنين جي نياڻي خيام ۾ لٽي. قرآن مٿي تي رکرايو ٻن پاسن ري لٽ پئي هلي. خيام ۾ ڀيڻ پئي لٽجي، ميدان ۾ ڀاء پيو لٽجي. مان کان پڇو ڪيئن پيا لٽجن، هتي زينب جي چادر پئي لهي، هتي حسين جو عمامو. زهرا جا غيبي ويڻ ٿا اچن، حيا ڪيو مان چڪيون پيهي پيهي. ولعنة الدائمة علي اعدائهم ومنڪري فضائلهم. وغاصبي حقوقهم من يومنا هذا الي قيام يوم الدين اما بعد بسم الله الرحمن الرحيم. لا تحسبن الذين قتلوا في سبيل الله اموات بل احياء عند ربهم يرزقون صلوات. پاڪ مولا جا ڏهاڙا ٿا هلن. منهنجي امام اول. قرآن مجيد جي مون آيت توهان جي اڳيان پڙهي آ، لا تحسبن الذين قتلوا في سبيل الله جيڪي الله جي راهه ۾ قتل ٿي وڃن انهن کي مردو نه سمجهو نه چئو، بل احياء. الله ٿو چوي ته انهن کي مان الله ٿو زنده چوان. عند ربهم يرزقون اهڙي زندگي ٿن جو مان خالق وٽ انهن کي رزق به ملندو آهي. سڀ جيڪي به ويٺا آهيو الحمدلله پڙهيا لکيا آهيو. سوال آهي منهنجو توهان تي. ڇا ۾ قتل ٿين جو زندگي ٿي ملي؟ الله جي راهه ۾، نه جهيڙي ۾، نه جهڳڙي ۾، نه ڪنهن ٻي شيء ۾، بس صرف ۽ صرف الله جي راهه ۾ قتل ٿي وڃن، قتل ڪن. تڏهن به زندگي ٿن جي قتل ٿي وڃن تڏهن به زندگي ٿن. مان توهان کان پڇان ٿو، مان کي هڪڙي عجيب ڪتاب پڙهندي پڙهندي هڪڙو جملو مليو، حسين عليه الصلوة والسلام جن، غور سان ٻڌو، حسين عليه الصلوة والسلام جن هيء ڏهينء جي رات گهري ڇو ورتي؟ ٿورو غور ڪيو، ڇا ڏهينء جي رات گهرڻ سان سڪينه جي پياس گهٽجي ٿي؟ ڇا علي جي اجڙي ڌيء جي تڪليفن ۾ ڪمي ٿي اچي؟ ڇا جوانن جي جوانيء واري پياس جي عالم ۾ ڪمي ٿي اچي؟ جي ٿڪجي نه پيا هجو ته اڃا هڪڙو جملو چوان، ڇا ڇهن مهينن جي علي اصغر جي پياس ۾ ڪمي ٿي اچي؟ پوء گهري ڇو ٿو؟ چئي ٿو عباس وڃي چوين حسين ٿو چئي اڄوڪي رات جي مهلت ڏيو. توجه ڪجو. ڇو ٿو حسين چوي؟ حسين کي ضرورت ڪهڙي آ؟ حسين ڪوئي عام ڪونهي. تاريخ لکي ٿي ڪربلا جي نواب کي جيڏي مهل ٻچڙن اچي نه چيو ته مولا پياس لڳي آ مولا پياس لڳي آ ته حسين هيئن زمين تي جو نظر ڪئي ته پاڻي اڀري پيو. توجه ڪجو منهنجي مولا جن ڏسي ۽ ٻچن ڏي منهن ڪري چون ٿا يا هي پيو يا قيامت جي ڏينهن پياسن جي پياس پوري ڪندو. ته ٻچو آهي، ٻچو آهي. هاڻي سوال آ ته حسين ڇو موڪل ورتي؟ منهنجا سائين حسين کي هڪڙي هستي جو انتظار آ، اڃا حر نه سمجهيو آهي ته حسين ڇا آهي. حر کي اڃا موقعو ڏيان، اڃا موقعو ڏيان، حر اچي، حر جيڏي مهل ايندو ته فائدو ڇا ٿيندو؟ ڪتاب لکن ٿا، حر جيڏي مهل پهريان ماريو، ماري وري پاڻ دنيا مان هليو ويو، شاهه اسماعيل جيڏي مهل اچي ۽ لاش کوٽيس. او هن جڳهه تي حسين جو رومال به. سالها سال گذري چڪا ها. هاڻي جي سال گذري چڪا ته پوء هي رومال لهڻ جو فائدو يا نه؟ ڪوئي نه فائدو نه نقصان. او جيڪو چوي ٿو ته ڪڏهن شهيد مرندو ئي ڪونهي، جيڏي مهل جو حر جي پيشاني تان رومال هٽيو تازو خون وهڻ شروع ٿيو، حر جي زبان جيڪا رڪيل هئي اها زبان کلي، حر هوريان هوريان چئي ٿو، نه کس محنت کان پوء ته مليو آ. هاڻي هي آ رڳو شهيد. حر رڳو شهيد. شهيد ۽ شهيدن جي سردار ۾ فرق ڇا هجڻ گهرجي؟ شهيد انهي کي چئبو آهي رڳو ڳالهائي، شهيدن جو سردار ان کي چئبو آهي جنهن جو ڌڙ جدا قرآن پڙهي ته سر. ۽ مان ويٺو ٿو سوچان. هن کي اڳتي ڪرائيندؤ مان سان وري حالت خراب. ڌيء مان وري امام حسين امام حسين آباد هي ائين کڻي سمجهو ته علي سان به منسوب آ مجلس ۽ جيڪي بزرگ هيا سائينء کان سوا منهنجي شروعات آ ۽ مون کي آڻڻ ۾ سائين جو الاهي هٿ مطلب ائين سمجهو ته منهنجو سائين پهريون گراهڪ آ. ته ان جي ڪري امام حسين منهنجي سائين مولا شفا مولا شفا مولا وڏي حيات سرمايو اٿو جي قدر ڪيو ته هي رڳو ڪراڙو ڪونهي دعائن جو در اٿو. مون هڪڙي روايت ياد آئي آهي ته هاڻي پڙهيندو وڃان پر نه منهنجو موضوع ڪونهي ڪو. منهنجي مولا جن فرمائن ٿا ته ڇهين امام وٽ هڪڙو شخص آيو چيائين مولا منهنجو پيء ڪراڙو ٿي ويو هاڻي مان ان کي کڻندو آهيان رفع حاجت ڪرائي وري اچي سمهاريندو آهيان مولا هاڻي ته مان حق پورو ڪيو نه. منهنجي مولا جن فرمائن ٿا فانه لک الجنة في البيتک مولا فرمائن ٿا انهي کي پيء نه سمجهه، الله جنت کي تنهنجي پيء جي صورت ۾ تنهنجي گهر رکيو آهي. وڌيڪ نه چوندم، اچو ته پوئتي ٿا موٽون. چار مخلوقون هن سائين. پهرين مخلوق جنهن تي ويٺا آهيون انهي کي الائي ڇا چوندا آهيون. زمين، زمين، انهي کي عربي ۾ چئبو آهي جمادات. مان پهريان به چيو نه سڀ پڙهيا لکيا ويٺا آهيون. جمادات معنيٰ ڄميل شيون. جماد نڪتل آهي جمود مان. جمود چئبو آهي ڄمڻ کي. جمادات. سڀ کان عزت ۾ گهٽ اها جمادات. انهي کان ٿورو مٿي فضيلت ۾ اهي جيڪي انهي مان پودا اگن ٿا، ان کي عربي ۾ ڇا چئبو آهي يا توهان جي اسان جي زبان ۾ ڇا چئبو آهي؟ نباتات. هاڻي اها زمين کان مٿي آ فضيلت ۾، چئو ته مان قرآن پڙهان. يحيي الارض بعد موتها الله چئي ٿو اسان مئل زمين کي زنده ڪندا آهيون موت کان پوء. منهنجا مالڪ سائين زمين به مرندي آ. خدا فرمائي ٿو هر اها زمين مرده زمين آ جنهن ۾ داڻو وجهو ساڙي ڇڏي جنهن ۾ هڪ وجهو سو ڏئي اها زنده آ. هر اها زمين زنده. الله چئي ٿو اسان زنده ڪندا آهيون. منهنجا مالڪ سائين ڪيئن؟ چيائين اها زمين جنهن کي اسان ڪوڏارين سان پيا ٿا کڻون، انهيء کي پاڻي وڌوسي، پاڻي وجهي وري داڻو اندر اماڻيوسي، پاڻيء ۾ نه زمين ۾، جيڪا سخت زمين، سچي ٻڌائجي، اها زمين سينو چيري هڪڙو داڻو وڻ ٿي مٿي ٿو نڪري. ڇا اها رڳو زمين جو ڪم آهي؟ اهو داڻي جو ڪم آهي؟ داڻو ته پيو آهي سڄو سال ڪوٺيء ۾ اتي نه ٿو ڦٽي. زمين ٿي چئي مان پنهنجي سڄي طاقت ان داڻي جي حوالي ڪري، اڳي داڻو هو هاڻي وڻ ڪري مٿي اڀاريومانس، ڇو ان ڪري جو پاڻ فنا ڪيم ته هي بقا ۾ اچي اها منهنجي شهادت. اڇا نباتات ڇا آهي؟ قلندر جو قسم اٿو غور سان هي جيڪي مان پڙهان ٿو پيو مان رڙيون ته اجايو ٿو ويٺو ڪيان اڄڪلهه ظاهر. رڙين وارو دور ڪونهي ۽ الحمدلله الاهي ساري سهولت ٿي پئي آ هاڻي اهڙا خطيب به نڪتا آهن جيڪي اسان وٽ ويهي ۽ سبق وانگر پڙهن ٿا جيڪي اهل علم اچي الائي ڪٿان ڪٿان ويهي ۽ انهن کي ٻڌي فيض حاصل ڪري گهر وڃي ٻچڙن کي چون ٿا جن کي مڃيو اٿئون الله انهن ۾ عيب رکيو ئي هاڻي ٻه ٽي جملا. نباتات زمين مان ڦٽا ڪنهن جي لاء ڀلا؟ نه انسان لاء نه. اسان گاهه کائيندا آهيون ڇا؟ ڪنهن جي لاء؟ ٽي قسم آهن نه ڏسو زمين، نباتات، هاڻي حيوانات. حيوان کائن. اها جيڪا اڀي ۽ اڳتي توجه ڪجو پر جيڪڏهن پيٽ ۾ وڃڻ کان پوء اهو گاهه گاهه رهي ته. حيوان جو خطرو نه. نه، الله چئي ٿو، هي مخلوق جا قسم بڻايا اٿم، زمين جي شهادت آ جو نباتات جي ڪم اچي، نباتات جي شهادت آ جو حيوانات جي ڪم اچي، حيوانات جي شهادت آ جو انسان جي ڪم اچي. جيڪو جانور حلال هو. جيڪو جانور انسان جي ڪم آيو الله ان کي حلال قرار ڏنو، جيڪو ڪم نه آيو چيائين حرام آ. ڪتو آ نه حرام آ. ڪتو حرام آ. اچا هڪڙي انهي ۾ به ڀلي شيء. مون کي ياد ٿو اچي هڪ ڏينهن حضرت امير المومنين جن. اللهم صل علي محمد جا غلام صحابي جو گذريا ته گهر ڌڻي ڀڄندو آيو. ڀڄي پاڪ مولا جو سلام ڪيو. سلام جيڏي مهل ڪيائين ته وري ڪجهه ڏهاڙا گذريا وري منهنجي مولا جن لنگهيا. صحابين چيو مولا هن گهر ڌڻيء کي چيو ڪتو ته ٻڌي ڇڏي نماز جو ٽائيم آ. اسان کي ڪتو کائي ٿو. مولا جن فرمايو ته ڪتي کي سڏ ڪري وٺ. ڪتو جو آيو ته مولا جن فرمايو ته ڇو ٿو کائين هنن کي؟ وڃن ته نماز پڙهڻ ٿا. چيائين مولا نماز پڙهڻ وڃن ٿا پر اصل نماز علي جا مخالف آهن. ڪڏهن ڪڏهن حرام کي. پر هاڻي ايڏانهن ڪونه ٿو وڃي. چار شيون آهن مخلوق ۾، سڀني مون اعليٰ قسم آهي انسان. هاڻي جي چئو ته مان ٿورو اڳتي هلان. جمادات سڀني کان گهٽ، انهي کان مٿي نباتات، انهي کان مٿي حيوانات. سڀني کان مٿي آهي انسان. معنيٰ، ڏسو مان توهان سان ڪيتري تائين ويجهو ٿو اچان. معنيٰ اها ٿي ته نباتات، نباتات، جمادات، حيوانات اهي ٽي ٿيا نه، چوٿون ٿيو انسان. معنيٰ ٽنهي ويچارن جو حال ئي ڪونهي چوٿين جي مقابلي ۾. مان انهيء کان وڌيڪ کولي نه ٿو سگهان. هيء ڏائڻ پئي ٿي ڀرجي. ان جي ڪري زمانو بدلجي ويو آهي. جمادات ڇا کي چئبو آهي جتي توهان رکوس. نه اڃا مان غلط چيو. هيء مثلاً هي جمادات پٿر هتئون کنيو. هتي ويهاري ڇڏيو. ڇا ٿيو هتي؟ نه سڀئي ڳالهايو. هتي ويهاريو. جيئن جو ويٺو ته هن انڌي کي خبر ئي ڪانهي ڪا ته مان هتي ويهڻ جي لائق به آهيان يا ناهيان، جاتي توهان ويهاريو اتي ويهي رهيو. جيڪي سمجهو ٿا اهي ته ڳالهائيندا. نباتات. ڪڏهن هتي، ڪڏهن هتي، ڏسون، ڪڏهن جبل تي. سمجهو سڀئي. هتي به هتي به، پر جي موقعو مليس ته جبل تي به هليو. ٺيڪ آ نه؟ حيوان! چي ٿو ڪجهه تون کاء ڪجهه مون کي کاراء. مان اڃا کولي چوان جيڪڏهن سائين بند ڪري. مان بند ٿو ڪيان بند.